إثماتي سماتين السلام عليكم ورحمة الله. الزلف الأول مرحبا سيسون أرتزرة المغربية السنة قهدرن سمازيغ الساقيم كيث نومم كل السبت نهضرد في ذيانين طقت وول في اللسن يعني ذي الدور ذي سمانة أدنو غالا فكرات ذيانين يعني إد نهضر في اللسن ولاد نكوني وكذ إم جيبون الحرميد نعرض الساقيم وهدف كنت مغولين سنة مكرات والين الحلايق أدنى بدو يعني يوث ذيان تي طقت وول وجين يعني لا سيتواسيون ايكونوميك نتمور الجزائر الحالات ذمسة ميت زرام يعني ماشي الحالة يصفرحان مسويحية يناد باللي سوا واليس يناد وصل العظام وصل للموس العظم واد نغال يعني افتادي انتاجي واد نغال ذاغن في لي زيماج يعني qui ont été diffusés ذي تزرارت لو ان تي في التاس يعني ناد باللي سي دي زيماج شوكونت خاصة كان يعني مسويحية يناد باللي ولا قرنتو نكونين التصيص إسقسيين يقول لنا فولا جيم أد نغال ذاغن في القرار يدي هضر في اللاس نغلف من زو الجزائر في الغاز دو شيست يناد باللي إلا نغال يعني اون فا اكسبلواتي لو غاز دو شيست امي تزرام ذا شو قدران ديال 2015 ميد فغن امزاغ الصحراء فغن دانيوك الجزائريين سلعامة النان دون قبل راه شياكي ذاغن نغال في 29 سنة في 5 أكتوبر 1988 تيكادي يعني ثيدياني نختار الساقياد نهضر في الهسن الفرحة مقراني قلنا إكيدي دي البلاطو سليمان بن عدين ذا نغماس الزولة سليمان توفيق إيف القسن ذا مسناودي ذمسة أن إيكونوميست الزولة توفيق الزلف لك النصار تنميرت نولي من ذا عرض من السيد نسقار داش تمثالية نسمانا يعطيك الصحة أين يعني أنت ذمساد وين يعني أنت سرشيت أكيد شكرا غير تصميد وسيلة الساقية توفيق يعطيك الصحة يوم الحرمة نديوس السيارة والنعمة إلي كنا ضغن من ناد نايت محمد مسناودي قمتين سوسيولوج ثنو مستلي كنا من ناد عسكر ما ينزل في اللكي الزول الشيخ نصار الزول وثمثان الزول كويدي توالين تزرات المغاربية غادي الدنيا ثمرة يعطيكم الصحة دونك مولا شغلي فنبدو يعني سل يعني يفتديان تي تقط أول حال أنت مرتنا غين يعني أنت دمسة خاصة كان سجي لك إذا نغم كيد نغم بثنا توفيق ان ايكونوميست بالك يزمر غادي خيرا يعني من زمر ديني لي ديتاي لا بيرسو دو ليكونومي الجيريان من زمر ادنيني اولا مثلا يعني سو اون بو ابلي ليكونومي الجيريان كوم ايكونومي سليمان في دورسيس سليمان اسلمينك المثل نصر يعني أمش يتولد نولد يعني لامبو سور لي ريش يظل في الناس مسويحية وجيب لك القانون التدريم ثرى دي تسن دي سن دي 2018 وضعن ذي الخبر انقارون خيرا ذا شو استخدامني الجزائريين الكاربيرون تنو سومينس وجيب ليسونس المازوت يعني خشيني أمش يتولد أمك تبعض ذا شو يكتب دي غامسة ذا شو دينا ذا غن مسويحية في الأخبار كان نصر بلا شك ثلاث مسن تمور إلى قتل الدنيا ثورة يعني تندي سوات ونقرزرة ماضي في سوات حارشون أنا غلاف من زوح مذوي حياة لو أنت رجعتي بونارت مدينة أرز جودي وهران يعني يستعرف تيكل تاقي فوند عيناني زران بالكتوره اللي حلوت قرزاره حمدو يحيى افكاد ماضي تيكل تمزور افكاد لي شيفر ثوره فذان التطبيق نجيوت نتسارتيث ما هو ياك تسارتيث يكشد يكحرصن ماضي خاطر نظرات ولا القانون التدريب جوج 2018 تصن التفزيرين دياوي يعني تفزيرين اي صعبن تاعكم تبومذان تفضلوا ليسونس المازوت ماشي امان يعني شوفير كتحواجوا مدن يالاس دي تو ذرثيس ولكن يا حمدو يحيى لا بونك سونترال استرضي التريزور بوبليك تذريمت القدر 570 مليار دينار نفط غوزين 5 اسكواس بلا الفايده دونك واقي ادي فكن باللي غنصر تورا الحكومه كاين حمدو يحيى يعني اثلع ذوك ثوريقينيس يوكن هذ تسدون تسواع ثاكي حارشون خاطر طريقه عيناني ولا ديك خريكو فان تسرتي تيضلي ذا رحن سرايقي ان بلي اذا فو سومثا يعني يتعرض تورا اني
راه يشوف خرصوم تا كرايك سكواس قبل نكشم جونفي 2018 خاطر كي يبغوا اللي غنصر القانون التدريب 2018 يخولف مليح القانون التدريب 2017 القانون التدريب 2018 كاين تويان كاين القانون يرزني فادن يومذان اثواشول تزايريث ذي ثوره السوامي مخالف في المراه ما تفضل كان البطاطا الطوماطيش زروديه ان يعني انكم ذن تحوج شوف ولينا النصر دونك ثوره ليكونومي نعتذر مسان الجزائر ثوره تشدود كوبريد نوثني توانين تبلي دافريد ايغارزون يارتي الشي وين كان يموسناون تذمسا على كل حال نيكس انت موسناون مليح فلانا قال بلي الرايه كي قدم احمد يحيى سوا لا بلونش بيي سوا الفينونسمون نون كونفونسيونيل سيني بردان أرى يرزن يعني يرزن السودان تذمسا سومتا ديال الجزائر دونك كاين يسوهم نرى يمسلا يدي فكا لوان كرجاتي بينار ارزيو يدينن باللي حمد يحيى ديما يدينن باللي ثوره الا قال الجزائر تسفتي دي الصهدور نفنو تسفتي في ذات الكاج دي سيستا براد نوغالا غير تمثال تاكيني دونك تيكي مرا امزونه ما كنت ثوره غير النصر ثلاثه مسان الجزائر تسكي كان في حريشه كان الصاد ولا شي حريش النظامي يشبه حريش نتمريت يشبه حريش نتفلح يكزمر تخلق الغله يكزمر هذاك سنتسكايا قال الجزائر كتكين في حريش الصاد. يعطيك الصحة سليمان. نروح عليك مثلا توفيق. أسلمينك توفيق يعني ايكونوميست يتوقف اولا في السيتواسيون ايكونوميك يعني انت مرت الجزائر توفيق سيدي سليمان مثلا سليمان شو دينا اختيني او طونك يعني سبيسياليست دو ليكونومي امي كراس توالي الحاله انت مرت الجزائر. كمل هذا القول بومدا كلنا بارابور ce qu'il a dit à la situation actuelle تدمسن تمرتنا il a كان selon les standards internationaux et toutes les théories économiques c'est les physiocrates jusqu'à l'union monétariste d'aujourd'hui où زميرة نطبق les indicateurs qui vont nous laisser analyser l'économie algérienne telle qu'elle doit normalement être présentée. Je dirais 60% des choses mais elles sont étalées dans le temps. C'est dû à plusieurs politiques qui sont appliquées après l'indépendance de l'Algérie, mais celle-ci assez accentuée à partir de l'arrivée du président actuel Abdelaziz Bouteflika. Pourquoi elle s'est accentuée? Elle s'est accentuée parce que l'Algérie n'a jamais connu une telle situation financière favorable à ce qu'il y ait des projets à lancer afin qu'elle puisse développer notamment des secteurs hors hydrocarbures. Mais il a nous fait à partir de 2000. Pour reprendre tout à l'heure le taux d'inflation par rapport à la réalité, à la sphère réelle de l'économie, à l'arrivée de Bouteflika, il s'est stabilisé. Par rapport aux statistiques, il fait nous tenir, parce que réellement, entre les statistiques réelles et déjà, il a le khilaf. Il faut aussi d'un Coran. De 2000 à 2017, le taux d'inflation, il de nous la tout à l'heure, mais des choses une analyse la plus profonde de l'économie algérienne, on va la représenter comme une économie en voie de développement telle qu'elle est présentée. Mais la réalité est ailleurs. Pourquoi la réalité est ailleurs? Parce que il khazar شحال تدريم تديك الشمن شحال صرفن ذي 2000 أرمد 2017 ذي يسخل عنا طاس زرد النصر le plan Marshall des chiffres توفيق دي قارن jusqu'à 1000 milliards de dollars. Oui, le plan Marshall qui était débloqué par les États-Unis pour reconstruire toute l'Europe, il est entre 35 à 37 milliards de dollars. Ville Zaïre, il y a eu plus de 600 milliards de dollars qui ont été dépensés durant cette période. De façon à ce qu'on pouvait détruire toute l'Algérie et de la reconstituer 100 fois.
à quel point ces politiques qui ont été menées à partir de l'arrivée du président de la République, à savoir M. Bouteflika, ont été, au lieu de créer une dynamique de développement qui aurait mené le peuple algérien à sortir des crises définitives, au contraire, ça a fait regresser l'économie algérienne sur plusieurs plans. Et aujourd'hui, on se retrouve avec à peu près 60% de l'économie parallèle, une finance parallèle colossale. إثاقي بالك السبات قرات يعني ان توفيق ونزميراره يعني ديفيني ليكونومي الجزائريه افيك لي ريغل ديال استخدام انت ثمور النظام خاطر 60% من كد قارض ليكونومي اللي باراليل اذا يمكن يبغي غادر نوع فهمت كلنا ليكونومي الجزائريه سي السواميث اشحال هي نرنان سورا ويدي زيان تروحوا نار ثمورث نكون قلا ثمورين فرانيين مي زكير تروحوا نار ثمورث اندا لي بري ils n'arrêtent pas d'augmenter. Parce que réellement, c'est quoi l'inflation? C'est quoi l'inflation? L'inflation, c'est une augmentation soutenue des prix. Mais il est généralisé. Mais il est net plusieurs produits, notamment le panier de la ménagère algérienne, pendant longtemps. Et que, depuis à peu près 2007, les prix n'arrêtaient pas d'augmenter, alors on ne viendra pas aujourd'hui me dire la planche à billets telle qu'il est avancé par le Ouihia mènera à une inflation galopante. Nous déjà, on vit dans une inflation galopante. Alors le problème, à mon avis, est ailleurs. يكشم ديكي رشيد نكاز ميت زرام يتقث وولف يعني ثدي انتي قدراني يظلين ميت وثنت ثوا شولت نعمر سعيد هني كشم سبيطار ولم يعني لا فيديو يقل حن مليح دي لي ريزو سوسيو رشيد نكاز اثني كذنا رشيد السلام عليكم. السلام عليكم الزلف الاول شكرا على الدعوه. مرحبا بك سي رشيد. سي رشيد d'abord on vous souhaite un bon rétablissement. Merci beaucoup, merci, يعطيكم الصحة, merci beaucoup. Et on a été très choqués de la violence des images qu'on a vues. Qu'est-ce qui s'est passé, Rachid? Alors, vous savez, à chaque fois que je prépare un rassemblement, je fais un petit live donc devant la boîte aux lettres de chaque voleur, que ce soit Outradour, que ce soit Chakif Khalil, que ce soit Saïdani. Donc, j'étais à l'entrée de l'immeuble en train de commencer un live. Et tout d'un coup, je vois entrer le fils ou le neveu. C'est Rachid. Je m'excuse oui. De vous interrompre. Vous étiez à l'entrée parce qu'il y a des... à l'entrée, oui, tout à fait. À l'entrée, pas à l'intérieur de l'immeuble. À l'entrée, vous savez, là où il y a les boîtes aux lettres. Vous voyez l'endroit où il y a les boîtes aux lettres? Oui, très bien. C'est l'entrée, voilà. Et donc, moi, je commence toujours les lives comme ça pour annoncer. Donc, je me mets à l'intérieur et je filme la boîte aux lettres. هذه la spécialité تاعي. درتها مع بوشوارب, درتها مع وتقدر, درتها مع كاع لي فولور. هذه هو السيستم تاعي. و tout d'un coup جاء هذا وليد سعيد علي قال لي انا قلت رشيد نكاز اسمح لي خاطر هذه سي تري امبورطون لانفورماسيون. وليد نكاز ولا نسيب وليد اسمح لي وليد سعيداني ولا سعيداني نعم وليدو سي سون فيس. انا قال لي بلي وليدو عنده الويفي كيما باباه وعنده الوجد تاعو كيما سعيداني, يعني يا با دو دوت. انا تري هو قال لي بلي وليدو تري بيان. انا ما نعرفوش, انا عمري ما شفته. هو قال لي بلي وليد سعيداني. قلت له على راكم ديروا كيما هاك؟ قال لي لو كان تزيد دير لي مانيفيستاسيون رانا نقتلوك. قلت له وي تقتلني انايا؟ قال لي وين نقتلك؟ رفدت يديا كيما هاك, شوف رفدت يديا كيما هاك. قلت له يا برد قلبك. وبدا يدقدقني في الوجه 30 خطره بلي بوان بلا بوكس, ويعطي بكرعيه بيديه يعني بغى يقتلني اون ديريكت قدام الشعب الجزائري. Alors, heureusement, la police ما كاش بعيده باسكو كان واحد المدرسه à 10 متر, والحمد لله جاو. بصح كي جاو واش داروا لي؟ زيروا لي يديا على ظهري. Donc ils m'ont serré le bras derrière le dos et ils m'ont fait très mal. وهو خلاوه نورمال عادي والدم يسيل. يعني كون زادوا 2 دقائق ما يجوش كون راني في المقبره اليوم مع والدي الله يرحمهم. Et c'est très grave. يعني
هذو الناس هذو 40 سراق قتالين سو سون دي كريمينال. وعلى هذا الشيء دوكا ما نزيدوش نسمحوا لهم. نو نالون بلو باردوني à cette mafia des 40 voleurs, que ce soit Saïdani ou Tqaddour devant lequel nous sommes aujourd'hui. رانا هنايا امام البيت تاع تقدور، هنايا 3 ايتاج في نوي سور سين اللي سرق 10,000 مليار سنتيم واللي خدع الجيش. والوزير الاول سي يحيى هو دار تقرير في 2006 قال بلي هذا الانسان سرق 10,000 مليار سنتيم. سي رشيد يقعد في طابله واحده معاه. هذه عيب. سي رشيد اسكو vous avez déposé plainte؟ Alors je vais déposer plainte demain parce qu'il fallait avoir le certificat médical. على بالك باللي il a fallu attendre 36 heures باغي يعطوني un certificat médical. ما بغاوش يعطوه لي قبل. تعرفوا علاه ولا لا؟ ممكن راهم باغيين باللي وليد سعيداني يهرب البلاد. Donc même Français, même la France est complice des autorités algériennes criminelles. يعني vous avez dit Rachid que وليد سعيداني هرب من فرنسا، يعني راهو في البلاد. Je ne sais pas. En tout cas, je n'ai pas la confirmation باللي داروا garde à vue. Je n'ai aucune confirmation. وراكم تشوفوا مازلت عندي الطومبون تاع السبيطار باسكو لازم نرجع للسبيطار. مازال ما كملش معاهم، راني نمشي بلا مورفين. Donc ils m'ont mis de la morphine pour supporter les douleurs. Et pourquoi vous êtes sorti donc de l'hôpital؟ علاش خرجت الآن؟ علاش؟ أنا خرجت من السبيطار بنفهموا باللي ما نخافوش منهم. هذو القتالين. أنا تتموعيد المناضلين اللي راهم ضد الفساد وضد الغاز الصخري اليوم لازم نوقف معاهم. مم لو كان راني مريض ومم لو كان عيني راكم تشوفوا بلي راحوا فيها وذني نيفي كسروه وذنيا هذه ما تمشي. الحمد لله مناضلين راهم هنايا ويعطيهم الصحه كي وقفوا معايا. ونشكر كاع الجزائريين اللي كتبوا لي في لاباج ورسلوا لي ميساج ولي زيميل وكاع كاع رجال السياسه تاع المعارضه اللي فاني رسلوا لي ميساج. وفريمون نشكر كاع الجزائريين تاع 48 ولايه وتاع الخارج. هذو 7 ملايين راهم في الجاليه الجزائريه ويعطيهم الصحه وتنبيخت. سي رشيد يعني on veut pas يعني vous tarder avec vous. بارك الله فيك يعني pour cette interview. حبينا برك نعرفوا يعني رشيد si c'est possible. مخلوف رشيد معنا؟ وي مخلوف راه هنايا. رشيد يعني une dernière question. Est-ce que يعني إن شاء الله en vous souhaitant très bon rétablissement, est-ce que vous allez retourner en Algérie؟ رشيد قال لك اسكو vous allez retourner en Algérie. شوف لازم تفهموا هذه الحاجه يا الشعب الجزائري. انا عندي جنسيه برك، جنسيه جزائريه. عندي بلاد واحده برك يسموها الجزائر. راكم تشوفوا ولا لا؟ عندي جواز برك جزائري. انا ان شاء الله كي ندير العمليه تعوذ وتاع نيفي ان شاء الله نروح نريح في عين صالح ان شاء الله. ونوقفوا ان شاء الله نوقفوا مع سكان عين صالح ضد الغاز الصخري. وتحيا الجزائر. شكرا نكاز، شكرا رشيد نكاز. جو ريميرسي بوكو ونتمناو لك ان شاء الله الشفاء العاجل. رشيد نكاز كلاني كي نغمي تزرام يعني تقطو ولي ظلي في لا فيديو اتسلام انت يعني ينادى شو قدران يعني ذي ثادي انت كيظلي زدا ثخم يعني لا فامي عمر سعيداني يقلان ذقرو خبر اللي فعلا بالك نغال أفثادي أنت جين ذي ثيد ولين النظام إن شاء الله. سمحية توفيقك معك ولي. Je reprends par rapport à l'économie algérienne. Alors, ثمثل تكوي يوارن السجين مثل les nouvelles politiques qui sont lancées avec les modifications faites à la loi de la monnaie et le crédit. Les nouvelles politiques c'est-à-dire il propose la planche à billets pour remédier à la crise qu'elle vit actuellement financière l'Algérie en le proposant comme le seul remède qui va leur permettre de relancer l'économie algérienne. Mais 1000 milliards ne leur a pas permis de redynamiser l'économie algérienne, de la faire sortir dans son marasme qui s'est accentué au fil des années, qui a produit des millions de chômage,
qui a produit des augmentations des prix à toute échelle, qui a diminué et met le pouvoir d'achat en bride des Algériens, ils proposent une petite somme d'argent qu'ils vont produire directement, sans contrepartie réelle, comme remède à la situation actuelle de l'économie algérienne. Et réellement, on proposait la planche à billets comme, comme si il n'y avait jamais eu de planche à billets. Dire que la planche à billets, aujourd'hui, c'est l'instrument qui va être utilisé, ou le financement non conventionnel, c'est un instrument que le gouvernement algérien va utiliser pour remédier à la situation, c'est un leurre. Pourquoi c'est un leurre? Parce que se concentrer sur la planche à billets suppose que l'indépendance de la Banque centrale est consacrée. Alors que réellement, la Banque centrale n'a jamais été indépendante. Elle a été un instrument utilisé tout le temps en main du pouvoir, c'est normal, pour acheter la stabilité sociale. Parce que quand on reviendra à analyser la situation économique telle qu'elle doit être faite, on a 4 indicateurs qu'on doit voir réellement. Vous avez le taux d'inflation, le taux de chômage, la balance des paiements et le taux de change. Le gouvernement a entre ses mains la politique budgétaire via la loi de finances et le budget de l'État et la Banque centrale en parallèle pour éviter qu'il y ait parfois l'augmentation de l'inflation qui va stimuler la croissance afin de réduire le chômage. Ça, c'est des théories économiques. Et Philips l'a bien illustré dans ce sens réel. Mais malheureusement, la situation et qu'il Philips, mais il a plusieurs indicateurs qui vont renseigner dans la situation actuelle algérienne. On est dans un phénomène qu'on appelle la stagflation. La stagflation, le chômage augmente et l'inflation va augmenter jusqu'à l'érosion du pouvoir d'achat et les conséquences qui viendraient derrière. أنا عباد نهضر في لي كونسيكونس كي فياندغي ديغيغ ولكن على حسب هواليك ماشي الحلايق صفراحا اين يعني انت دمسا انت مورث الجزائر من ناد دوغال ارغورك يعني نهضر في زياده اللي شويك خدمات جزائريين نهضر في ليسونس في المازوت في الحاله يعني الغلا يقارن ذي ثاقره ياكي ماشي الحلايق زمان نخدم ذي قافل يعني du point de vue social. يعني comment on peut analyser la situation? ثنميرث نصار ثنميرث توفيق دي كان اون اناليز يسفهم دا بوبري اميك الدولان الجزائر وثون نعارة ايواكن elle n'a pas pu gérer un pays avec 1000 milliards de dollars. Alors je me demande comment on va peut-être gérer, je ne sais pas. Mais par rapport à ta question, socialement parlant, les 62 elle fonctionne par dysfonctionnement. À chaque fois, il y a un dysfonctionnement quelque part social. Donc nous tenons تبازينا إيوا كنا شعبيين غادي يغال هذه يسعوا البوفوار داشا غادي يغال هذه يسيغوارنا خارناس اون فاي سي سا نسالي شي طوح هذه يقبل خاطر الناس الشعب الجزائري اونتر بارونتيز سي ان تري بون كونسوماتور دونك اي كونسوم تو لانفورماسيون لو موفو برودوي لو بون برودوي اكسيتيرا سور لو بلان سوسيال سا فا اتر تري ديفيسيل اي غاره زيك les années 86-87 سميت لا كريز امتاقي شوبان تاقي براتيكمون صافي 20 ans 30 ans ثورة 30 ans دي 86 غار ثورة إميرديا لو بوفوار داشا يصوب مثورة لا كريز فينونسيير سميت يوغال دولار 5 دولار نا شحال إميردي الدولة الجزائر elle a pu maîtriser le peuple أي غار خاطر لا structure sociale elle était encore là debout mais maintenant la structure sociale elle est complètement détruite. Et Jazairi, c'est un simple citoyen, ce n'est pas un acteur social. C'est ce que je veux dire par acteur social. العبد يخدم يحسب يمانيس دي لوزين ماشي كان دا خدام يحسب دوني دا رزقيس العبد يصغارين دي لاكول يتوالي راشني دا الراويس العبد اكسيتيرا تما هذه حسب اللي يكين يوكنا نبنو ثيمتيان مي الدوله الجزائر مالوروزمون لو غوفرنمون لو بوفوار الجيريان دوبي 62 ثوره
يوث الميغارزاك ولا ستركتور سوسيال نيا سؤال ولاش تاكما تقري جزائريين توليت كان ديال الفوتبول اكسيتيرا مي سور لو بلان ايكونوميك ني في يهضر توفيق راح هذه يسعود دي زامباكت انورم اي غار ام الصباح كي ثوره البطاطا الفوزي 70 دينار طوماط البوفار داشا يعني يتصبوا مليح اي غار وين يسعى 4 دريا الا يتاع 30 مليون ماكس ولا شويه تاع 30 مليون باسكو سي بتيت كوش ان بازي في 20000 دينار الا يتعيشي كان سكري دينو مليون هذه ولا يتعيشي سكري دين 30 مليون خاطرنيا الانفلاسيوني في نهضر كنيا تم قرا حتى اكثر دونك يورا ان سوسي فينونسيي دون لي فويي اي لي ميناج الجيريان سكي فا انجوندري دي كريز ابري دي يوغال وركاز هذه حتى مي ساسيني خاطر ثوره كاكيا نكونيا pourquoi je simplifie un peu le langage باش تعوض l'idée exacte on est un peuple, malheureusement, on est une nation assistée. Depuis 1962, couche de subventionné, mais tout le doula, il n'y a plus rien du tout. Donc, du coup, on doit subventionner, on doit les prix, les salaires de soben, etc. Il faut qu'ils cherchent du travail. Et dès qu'ils commencent à chercher du travail, entre parenthèses, il ne va pas trouver. Et s'il ne trouve pas du travail, donc il va réclamer. Et s'il réclame, donc il va y avoir des problèmes socio-économiques. Ou beaucoup plus des problèmes socio-psychologiques pour les Algériens. On a reçu pas mal de traumatismes depuis 62. Les images les images c'est un traumatisme psychologique pour la nation algérienne. يعطيك الصحة من ندد نغلف يعني في les images de l'ENTV qui ont été diffusées donc ورنتن اللي تظهر في l'ENTV غطاسي دينان باللي les vidéos يدوران سي دي فيديو شوكونت des images choquantes يعني يروحنا لونكونتر لا ريكونسيلاسيون ناسيونال المصالحه الوطنيه نبغى نفهم اي غالو ان تي في يعني سبقين لي زيماج كي 12 سنه من بعد لا ريكونسيلاسيون ناسيونال انه حد نسل تقرير يتخدم ولتمثنا غناصيره في ثاني انتاجين وادنو غناهو ذكوال إكفكا غي وغميس انتياسا المندد وسمكثي ويس 12 الميثاق المصالحه الوطنيه أمستان فاروق قسنطيني غيقلان ذا السلوين اللجنة ثاغناوث يتدافعن غافي زرفان بومذان ينذ قواليس ذكن الميثاق المصالحة نغلا ريكونسيلياسيون ناسيونال يدي بوين أسلوين تمورت عبد العزيز بوتفليقة ذي 2005 يسعى غزال مقرن إمي يرد لهنا يزايريين يتسواش بلون ذي 10 ستافركانت ذاكني ولا نتسا ويشبهيت صغار ثورة من 54 يدي حرن تمورتنا الجزائر ذوك فوس وشنقون أفرانسيس أياكي ذاين يسرفن كراك مذانن ويقفيلنا راه إمسلاين نقسنطينيا ويسعينا راه الصواب ولانت ذا شوفو أقندور إمي ثوران الجزائر تنخدمن يرقازن أثنيف إحريين يسبلن تروحين نسن إوا كنا تحيون ثمورث تسين بوين ذي المثل يوك ثمورة الجناس مرة ما إلا ذا الميثاق عبد العزيز بوتفليقة ذاك ولان أطاسي سرثيين ذوين وينجحنا راه يغفلن غفاطاس نتنقضين ألا دغاث مسلت بوغاذي تسوغبان ياك تسواشولين بوغاذي توانغان ومارا نوالي لي حالة غير ثبوت مورتسا أندا غي زرفان بومذان وسعينا راه غزال تيذ سيعرق وذميس ثيل اللي غمسلي أنوارة دياديرن سي الجهاز أنغلافا مزوارون تمورث أحمد ويحيى يفورس تاغونيت وسمكثي ويس 12 المصالحة إوا كان دي شكار تزرار تاغناوت الجزائر ناغلو ان تي في يدي سمكثان ولاد نتسات تاغوني تاكي سواطاس انتذويلين يدي سكنن تصاور يسرهفن يسوحشن نتعشرة سفركنت رئيس الجمهورية فتح الآفاق رجع الأمن والسلم وبالأمس كنا نوقف وقفة تذكارية على 12 سنة تاع المصالحة الوطنية. وبالمناسبة كلمة بسيطة والخارجة للموضوع هذا، قريت صباح الكثير انتقد. أنا نذكر أن في أناشيدنا غادات الثورة ولو الموضوع يختلف على المأساة، كان نشيد يقول لك إخواني لا تنسوا الشهداء. الصور اللي نشكر التلفزيون الوطني اللي بثتها. ويسن ساكين ماغي وكنا شفون إزايريين نسيد عدان أكن يدينا ويحيى نغ إوا كنا الزرن ساني يتسدون ما إلا تنادين أتفدل
شكرا ولت مثلا نصيره في التقرير هكي سليمان اش يعني في لي زيماج هكي تصيد يمكن لنا ولت مثلا نصيره سيتي دي زيماج شوكونت ولا نوديكش من كيدنا يعني وقال ان القانون النان باللي خلفا المصالحه الوطنيه يعني سايتي انتردي دو مونطري دي زيماج كوم سا. الراي 46 لا ريكونسيلياسيون ناسيونال شو دي قارد وإلا قارد يلي وخفاش ما يصحى ولا كاستخدمها أين يعد أن باش كدنا منات أين يعد نتصور تقديمين لي تي في سميت تلفزيون أغنى والجزائري دونك خدمنا روبورتاج ساعه 33 دقائق دونك سمعنا ولا قرا نشوف دونك يقاتصوا بلي لو تي في على الارشيف سيتي لا سول شان ديال سواعثني على الارشيف جهد الارشيف لو تي في جهد مع الارشيف دونك نبشن دي تصورني يقدران الحمد لله يا ريت تجميل وهران يا ريت تجميل لو تي في انك باللي اياكي وكل الجريد يهدون وثتون راني ضران دي 10 ثافركات السقسي الدوار نداك النصارى اشور عام 98 و 98 الحمد لله يتي لو بروميي مينيستر بوركوا دي سواثني ودي مسليره غف مسلتك لا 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 اني ضرر باخي خاكي اون 2006 il était بروميي مينيستر اون 2012 il était بروميي مينيستر ثيك التاكي دي وهراني يمسلي داف شويه كنت ولي بلي النصار سي تا ميساج كليرينات ذاك لو بوفوار كي يبغى يكمل دكوبري ذاكيا يبغى يكمل دي سيرتي ثاكينيا يبغى ميغلق كثوره ان رسالتي ولاش كران الصوت يكزمرنا دي فاغ ميال ذا فو وكاسينيا باستان عيقنا ثلاث اثم سالتاكي دونك ا مون افي ودي ديسيدين دي قاشوش الحكوم فكان ديال الفوفير ديال الفرج المراديه 21 بولفار دي مارتير وكنا خدمن نتاكي روبورتاج هكيك ساعه 33 دقائق سي اون انكيت ماشي روبورتاج نوني سمعنا سي اون انكيت تحقيق يسماني وكني هذا تفكرين بلي الجزائر تساعدها بصح الجزائر تساعدها شو تساعدها يعني 10 سكواسين ايفاركانين لا معنى ان وقلن تسبب 10 سكواسين ايفاركانين تاكي السقسي قال لك ساكي غنسقردوش راه ماذا قال الجيري دي كارنتورا سمح لي النصر الا قاضي زار ذا شو غاندي ثمورتي سير ربح ثافات نكريدني كاركو كثوره يعني يقام زار شو غاندي ثمورتنا ماذا قال لها وشنا تغني ديوثني الجهه كان تصدح كان يشبه ربي انا صورت صافونسات ثمورتنا غير الزاف وماذا قال لو ان تي في السخفيه تصور يشبه ربي ماشي ذي الوقتيس ماذا قال لك قارن سي تما الا كان نقلب اون فا تورني اون باج الا قاس نقلب مي دون لو بون سونس الا قال الجزائر تافونسي غير بزاف الهاو مسلا يريد جزائريين وادي فكتا ولات مخالف غرطايط لا معنى بلا ما نجرح واقيم بلا ما نكسر القدر شخصيا مقارنه ذا سليمان اي غير ديال الوقت اي غير ديال الوقت يقن تنيني كان يعني اي كيما راه يشد الفرانين جوج 2019 النصر خاطر البوفوار اكتويل اني با بري دو سيدي البوفوار يعني لوبوزيسيون ا اون اوتر بيرسوناليتي بوليتيك ديني دو سون نون قالت شيون دونك اي كيشد مره خاطر تعايم بليكي ابارتير جوج فولي فير باسي ميساج بارابول يعني الحاله اللي انا قست تموت نهضرت دفت دمسه نهضرت باللي الحاله ماشي الحاله قست فرحا اسكو فولي فير باسي ميساج اسكو نبغى نسول اكدو ذاكي انا غادي نزرا يعني دي ثاقيره ياكي لا نوقد يدي كرن على تنادين لابليكاسيون دو لارتيكل 102 اي كيما ازمات النجميه كون النصارى كيما راه تيريريت غفي دي السوثور كديلي اوف دلا فيها حقاني ديال الجزائر واش تافي داكور افيك توا على دغاوي هنيك السوثور قايوت الدورتني عندنا واحد 15 يوم الفير كان يوهت ويا كني غفا راي 160 102 نتمداو تيدي قارن بلي ماذا جلس الوين تيكودا هو يزميرا الا قال اسقاموا من داوك البارلمون خمل خذ ما ينسى اي كيما راه بيان سور تيكركس صغرو ذافو ولكن يجي لا سيتياسيون كنت ثلاثه انا كون قالوا البلاك اوت توتال ايوا كان يجاكني لا ثوره ايوا كان هذا هكين السلعه قسن ايوا كذا ربحان الوقت ما هو ياك ايوا يدي دون خاطر تعلم بليك دي بارتير جوج جونفي 2018 اتصل الحوايج يدورن ديال الجزائر غادي يمكنوا سكواس غفراني جوج 2019 ماذا قال بوتفليقه ديال 3 سنه خاطي ماذا قال ديسيون امرش حوايض اي صحفي فرنا في لي زانتيرنسين هي كيما راه يشود ايوا كان السيغو دنا حدود ايوا كان ماذا قال ديك الصوت ميال هذا فويكي سنين سواء اتكمل ذاك سواء
نجبد يعطيك الصحة الله سليمان. سليمان يقد يكفو أتفكر أولي من ناد يعني سيلا شو دينا سليمان بالك كل شيء توشد في ثفران الزوج 2019 أين يعني أسلوي تكذوذها كتينا مكلا سواليض يعني كومون كلي لا ليكتور بصح كلش السلسله خاطرني كلشي شبش نثني لحاله انت تمسنا ولاش تثبط غير زيرو دابري الهضور يحيى اون انفونت ابسوليومون ريان دو تو انك نحن في جحيم دونك نسيتي دينان تيسناث لا سيتوياسيون سوسيال aussi qui risque d'exploser à tout moment parce que attention les laboratoires de l'État du gouvernement savent très bien ce qu'il y a sur place زران باللي à tout moment ça peut dégénérer à tout moment زعما تفري وبريد les images qui choquantes, je te rejoins parfaitement. Anida, c'est un message direct et psychologique pour les Algériens. Non, non, je veux dire, je rejoins l'idée des gens qui pensent ainsi. Aïgar, la charte de la réconciliation nationale, l'article 46, Smith Slimane, il ne faut pas toucher aux sensibilités des Algériens, etc. Mais nous, c'est le moment, il y a l'économie, ça ne va pas, la situation socio-économique, ça ne va pas. Donc, il faut désespérer le peuple, il faut l'abattre psychologiquement. Et gérer 2019. C'est vrai qu'il y a des enjeux importants, mais ça commence maintenant. Entre parenthèses, je vais vous dire d'ailleurs ce qui se passe là actuellement au niveau de Tazmalt Wilayat Béjaïa. Je voulais le dire par rapport à la communale. Oui. Les élections communales, les novembre. Donc, le pouvoir, il est en train, d'ailleurs, même les imaginer, le FLN, les communes, etc. Parce que c'est là, ça commence à les enjeux. En 2019, c'est sûr, parce qu'il y a les listes électorales, il y a un de maire, un etc. pour préparer une éventuelle fraude comme d'habitude pour 2019. Donc ce qui s'est passé à Tazmalt, par exemple, le candidat Fath Rejdel, ils lui ont refusé la candidature pour une simple raison, parce que les 4 critères, les 5 critères pour se porter candidat aux élections, être de nationalité algérienne, avoir plus de 23 ans, être en bonne santé, bon, c'est le président, dégager de la situation militaire, il manque une, je fais arrêt de chute, ça a un casier judiciaire vierge, il n'y a pas de souci. Donc le cas de Fath Rejdel, c'est quelqu'un qui travaillait avant le mouvement El Arouche. C'est-à-dire, il a manifesté 2001-2002, ils lui ont reproché, parce que ils lui ont reproché même ce qui est le MAC. خاطر ما تقرا التماوث وسناقيق ولا ضرع في الماك الا قد نخمي باش تدوي ويلت فلاس اي تقارن باللي فتح رجدله ثاني كذا فوالا ولا على كل حال ولا قران سي فتح السلام عليكم مازال فلاك مولا شغيليف يعني غيتذاهم شويه الوقت ولكن بغاد نسل شو قدران يعني دي لافيراكي يدي هضر فلاس منات الزول الاول تنميه فنونيه تاع السولام. Et je tiens à exprimer ma solidarité avec Rachid Benkaz. Allô? Donc, j'ai déposé mon dossier comme tout le monde. Le dossier était complet. ذا شو اي غاروك الجنرال يعني اتيلي دي لا ليست اي غار. Pour la notification qu'ils nous ont envoyée. C'est par rapport à l'article 79. Or, par rapport à l'article 79, je remplis toutes les conditions. C'est-à-dire l'article 79, il a la nationalité algérienne, donc je suis algérien. Il y a l'âge, donc minimum 23 ans, j'ai 49 ans. Il y a le service national, je suis dispensé, j'ai la carte de dispense. Le casier judiciaire, il est vierge.
Voilà. Donc, je remplis toutes les conditions de l'article 79. دا شو السبه يقد فكان دا شو السبه C'est-à-dire, c'est l'article 79. Il y a incompatibilité de mon dossier par rapport à l'article 79. يعني بالك يزمى الحل يعني اذا غنولاد نهني ساعه الحقائق وكت جنارا وساين حتى aucun droit, puisqu'ils ont annoncé dans la lettre de rejet, dans la notification de rejet, ils ont pris de 79. L'article 79, il en a quatre points. C'est les points que je viens d'annoncer. Je les remplis, les 4. J'ai la nationalité algérienne, j'ai un casier judiciaire vierge, j'ai plus de 23 ans et je suis dispensé du service national. J'ai ma carte. تربيه ادن وغلا سي فاتح ان شاء الله هذا يعني ادن في بالك نخدم يوث تدويل في ثدي انت كين مولا شغيلي في اكيد شكرا غطاس ادن وغالي لقى ننظر خلال الديتاي على كل حال في البوين كي اسمح كان صار دنا كنت شو دايو تنقيت غير تصورني لو ان تي في تعلم بلك نقيس كي تو غني الجزائر ثمن بزاف نتسقاموت يسدونا حريش تلفزيون راديو لا راب ادي يونيف دي نكرا ان غماسون نكرا ودي قد شن قدلس كري سرتيين لثقرا يغال نتغليس نا يغال اللمن يجرين ديمانسون دونك ils ont empêché le sit-in donc voilà donc يعطيك الصحه سليمان توفيق الغير كذا انه مسلايه فين مثلا sur le plateau par rapport aux images. À mon avis, les images comme la concentration médiatique sur la crise financière et la candidature de Proxénète des Théman Nathar Zine par rapport à l'affaire d'Ali Missili s'inscrit dans un plan global machiavélique qui vise à faire peur au peuple algérien. Parce que les échéances électoraux, c'est vrai qu'ils sont en 2019, mais tout est lié à l'évolution de la santé du président de la République. Et la lutte... Mais il y a la lutte des clans. Parce que le système algérien, réellement, il est constitué de plusieurs clans qui représentent un système parallèle à un autre système qui a confisqué l'indépendance de l'Algérie. Et plus par rapport à ce qui est aux événements de 88 et certaines similitudes par rapport à aujourd'hui. Mais il y a sûrement, à mon avis, ça reste un humble avis de l'analyse de la situation politique, économique et sociale algérienne, qu'un plan bien ficelé qui s'est tramé derrière afin de faire peur aux Algériens, de ne pas y aller dans cette voie de l'autodétermination et de reconquérir réellement son indépendance réelle. يعطيك الصحة توفيق مازال لا يتقارن خيرا دقائق فغير كان نهضر في الغاز دو شيست ما ولا شغل يليف في ذا ثانية 5 أكتوبر 29 سنة من بعد 5 أكتوبر 88 أنا بدوس الغاز دو شيست سليمان الدوها لغرورك يعني يغال مسويحية يناد باللي يزم الحل أن نروح للجوفري كين يزم الحل هذه اللي القرار يعني بول اكسبلوطاسيون دي غاز دو شيست خاصة كان ولا شو قدران 2014 2015 التصت مسكانين اللي فغن يمزدغن الصحراء فغن القوة وقبلنا رشية كين يملك الحالة دي. ترى الغاز دو شيست النصر يعني كنت تمثلت ديوغالن يعني اسمك لا ونغلف قديمه من زو عبد الملك سلال اللي لا يتهجى يونك لو رابور il va détailler des choses ديال الغاز دو شيست حمد ويحيى ثيك التقي بار حد عينني ذي وراني نبلي اكيد يعني 80%
نهضروا حنا ليكسبلوطاسيون غاز دو سيست 80% حاشا ماذا قلنا يا يو ريزيستونس فاروش دو لا بار دي زابيتون دو عين صالح ورقنا ايتا من راسد خاطر تونا لي زيكسبير ايكونوميك توكس ديك السن لا ماجوريتي قارنت بليك الجزائر والسعاره تساوي تقري فاس يوكن تفدو اسخذ من غاسفتي دي الغاز دو سيست ايدي طلب من طاس التدريب دي الوقت داخل الحكومه سيدا ما نظام قارت بليك ومسعاري صور دي ولا شي صور دين ولا شي تدريب اللي كان 50 مليار دينار دي 31 اكتوبر 2017 دونك لو كاج دو سيست يحوج تدريب يحوج لي مويان دابور الفوراج اللي كما تخدموا يحوج لي سيتيرن بومان الوغ كو نزرع لي سود اون زون تمورت يعني لي كونديسيون كليماتيك وعرنتا تصاطس غفايا كيا نكون يعني ماذا بينا انسي الراي لي زيكسبيرت ايكونوميك اكتوال ماذا قال اديا والمضره في الزمرت نفنادم ذا شو الفايده يكزمر ديوي ذا شو اذا المضره يكزمر اديني خاصو ما حدو يحيى انا غلا فهم زوين بلي الجزائر يعني سي ان شوا واحد الفلس تروح تخدم ليكسبلوطاسيون لي غاز دو شيست يوكل تضمن ازكى الجيل اللي يدون الجيل تضمن ازكى الجزائر امزونا ما كنا يعني الجزائر حاشا شكل الصاد كان الساعه يعني ولا قران تسودا لي زينيرجي رونوفلابل من ناد يعني يمكن ولا حكيت كاع غاز دو شيست يغال ذا الديبا في الناس هدي قار سليمان بالك واحد من الجزائر تروح تقفري ذاكي الله عارف حسي فتصا خطرني ماشي ما كاين دي قارو يحيى ان ضمن الزكاه الجيل دي تدون ولكن واقي نكسما اضراه نن الزكاه الجيل دي تدون لين الزنزن دا لافونس باسكو ديجا نكونيا قلاغ ثورة دي لاكريزي دي قيمن سياكا 30 40 سنه غير زدات دونك نيوتنيا زران بلي لو غاز دو شيست دي ماريكانز خدمت مي تقارض وسعينا راه تدريمت مي اي فون سينيي دي كونترا افيك لي ايتازوني سي دي كومباني امريكان راه دياسن غير عين صالح وكنا خدمن ليكسبلواتاسيون ثورة تنخدم ليكسبلوراسيون qui demande beaucoup d'eau. On bat le problème de l'eau, بصح دي américaines entre parenthèses, ce qui est mauvais ce qui est malheureux, c'est que les pouvoirs nord, ils se comparent même à eux. انت مشطوح تكومباري امريكان الالمان الله هولندا اي سون تري لوان الور نوثني امريكان ils ont travaillé le gaz de schiste mais ils ont pu quand même gérer امانني ادي تغير ما دفاع البترول نيا نكونيا نزرب ثمورتنا كي تحكوا شو وزار كوش ا بري نزرب لي اذا انفيكتين كومبليتمون لي نابلي فري تكنيك لندينا لينا ديلو من بعد المضاره يصحابنا ماذا عين صلاح ما كنت هذه اضرار زيك لي سي نيوكليير. نعم. توفيق تري رابيدمون في الغاز دو شيست نبغى يعني كونساكري ان بلوس دو طون في 5 اكتوبر يتقارن باللي قريب هذه فاك الوقت حكيني يعني اسك سو نيسيسيتي ايكونوميك كما كدينا كيما مثلا سليمان لات لاغون لي زينيرجي رينوفلابل الجزائر تسعى بوتونسيال اكستراوردينير. L'Algérie, par rapport à ce potentiel dans tous les domaines, ils sont considérables. À mon avis, je vais aller dans le sens de Mohamed. Le problème du gaz de schiste d'Algérie, il est par rapport à un agenda international. Parce que, est-ce que la question qui se pose, il y a... يعني على حسب وليك يتوشد دارا par rapport aux besoins économiques de l'Algérie. Pas du tout, absolument. Parce que c'est très important. La société civile a un poids dans les échéances électorales et qu'il refuse l'exploitation des gaz de schiste en France, aux États-Unis plus ou moins, parce que c'est un système... Dernièrement, il a été interdit. Et les compagnies pétrolières, entre elles, on peut citer, je ne sais pas, Total et les autres compagnies internationales, font de lobbying sur des pays fragiles comme les nôtres, parce que c'est tout un processus qui s'est enclenché derrière, afin de récupérer le gaz de schiste algérien. Parce que qui on va trouver dans ces contrées de Sahara algérien exploiter ce gaz de schiste, c'est les compagnies étrangères. Rajoutons à cela un problème environnemental, c'est que la nappe libyenne qui se situe entre la Tunisie, l'Algérie... Les experts disent que c'est la plus grande nappe du monde. Il n'est pas renouvelable. Il n'est pas renouvelable. Et en plus,
que l'eau utilisée pour extraire le gaz de schiste, il sera pollué et que, sauf comme ils ont l'habitude d'exterminer le peuple, de faire toute une politique d'extermination du peuple algérien, d'exterminer الغشينة دي يعني 600 لي برودوي شيميك 600 برودوي شيميك qui sont utilisés كمان يعني pour la fraction des roches. Juste نروح يعني مازال رديني لدرني سوجي 5 اكتوبر 29 سنه من بعد سليمان ايغار يعني نبوضر 5 اكتوبر 88 واذا شو بدلن 29 سنه من بعد اكتوبر 5 اكتوبر 88 سنة دقائق سليمان 5 اكتوبر 88 كما استفسوثني الجزائر دي سواثني دونك تساد بعد 30 سنه كانت قمت تستقل الجزائر 62 عام 62 دونك تساد ذي الوقت دا دي سواثني الجزائر يعني لن وغور اطاس وسترب ليك الجزائر تدير البارتي اونيك النوار وياكيا نظراني 80 دونك ما هو كي سواثني كوماسي شطوح يتيدك شطوح القديش تو جدود شويت ونسترب ليك عام 85 فاند نعيد وغراو لا ليغ نيزر فان بومثان سينا كي تكون شطح لا كريز ايكونوميك ني يقوق من يعني اكستاغنين تامورت غفايا كي الجزائر دي سواحني فوذن الغاشي فوذن تيل اللي فوذن اون سيتياسيون ديني دو سون فوند فوند يبقى تفقنن الغيظ نسن ميال هذا فو نوس الواي دي سواحني شاد لي بن جديد 5 اكتوبر ما هو كان صار يبوي دي سواحني يبوي يونس يرمي الجزائر دي سواحني على دغا بعد 89 اثنين تدوم بعد 89 تعلم بليك سيتي لا سول كونستيتيسيون الجيريان كمي استقلال ثورة يدي كان سيرم وجدود الجزائريه سوما ثلاثين تخمسة دي سواثني وسترا سيتي لي زاني دور لا بريس الجيريان دي سواثني لو ان تي في غوال ثورة ذاك لانسن كان دي سواثني اما ذي خصيم اما ذي سرتين اما ودي مخلفين كتشمل غيتين لي ديبا سيتي مانيفيك دونك ما هو ياك 5 اكتوبر 88 اللي بدا طاسي ديال دي سواثني اشو كان 30 سنه سكواسن بعد الجزائر تغير غير فيه يا كونفيسكاسيون وين نظام دي 85 اكتوبر 5 اكتوبر 88 واش بوسيكي الجزائر تغال طاس غير فير ذاني في دي بوسيكي الاق دي لي اورسيان تقدو ديال الجزائر النصر اورسيان دولان القانون اورسيان نزرفان بومدان اورسيان نوال نتل لي اي والني وجدود يوكن الجزائر تروح الجزائر تري رابيدمون سليمان يعني دينا هنايا دي سكوند ولا شويه اسك السباتي تهضر في اللسن يعني من قبل اكتوبر 85 اكتوبر لن تثور هذه الوقت اسك يزمع الحاله نوض ريون اكتوبر 85 مثلا تيدير سنه السبات يا اون كريز ايكونوميك يا اون كريز بوليتيك ماذا قلت كمي ثمور ثكاكي ماذا قلت هذا فوا كيدور دي وعروريس ودي فكر مسلاي يودي يخول في انتمولي وكان قمنا نطبل المشاورات بلا شك نوض يكون السلام كان الخير ثمور على كل ان شاء الله سليمان منا ثمورة الجزائر كل 30 سنه تيلي تفلس وبدل 68 هي اللي دو بدل 88 هي اللي دو بدل 2018 ديالو بدل شويه ساد نو على البلاطو يا 2018 il va y avoir un changement en Algérie خاطرني 5 octobre 88 سمعت la déception nationale parce que c'était la lueur d'espoir باش نفغر ثفاث الذي الحزب الواحد الذي شاد لي كانت رحم ربي الذي يوث لا ديسيزيون كوش سونتراليزي كوش مونوبوليزي تو دونك فرحنا كي جزائريين بلاد نفغر ثفاث اي مالوروزمون 90 90 كوماسي لا ديسيني نوار الوغ جيسبر بيان يعني السلامه ان شاء الله خاطر الوقت يبدل ان شاء الله هذه يبدل روين العاليه خاطرني ما تكمل les analyses et les lectures que donnent pratiquement tous les spécialistes et les nara pro-gouvernement, les logiques, notamment ceux qui sont à l'étranger, expliquent que la situation socio-économique de l'Algérie se بدل, la technologie se بدل, donc داينا دياوين ابدل ان شاء الله رويني لهان اللي ابدل officiel 2018 il va y avoir un changement. ان شاء الله ان شاء الله هدنوا على فولاقي توفيق يعني très rapide. D'un côté, il y a des similitudes. Est-ce qu'on vit les mêmes conditions? Oui, il y a des similitudes. Il n'y a pas de similitudes.
notamment la crise économique et sociale, le dysfonctionnement des institutions publiques. Il faut bien s'appuyer et l'expliquer. Un Parlement non représentatif qui votait avec la fraude et qui donne au moins 17% de participation. Les déclarations publiques de l'année passée qui fragilisent l'État, celle de Saadani, celle de l'ancien ministère du Commerce par rapport à la corruption. Les libertés individuelles menacées partout, à l'échelle nationale. Le cas du journaliste Talmat, les cas de Nasser Jamal Din Fakhar qui était emprisonné par rapport à ses idées politiques, qu'on soit d'accord ou contre, ça c'est un autre débat. Il n'y a pas de similitude par rapport à cela, c'est par rapport à la construction de l'opinion publique algérienne. Le 88, c'est un fruit d'un processus qui a commencé, à mon avis, à partir de mai 1945, qui a déclenché via la révolution algérienne, en arrivant au congrès de la semaine, et je vais aller vite, en arrivant à 60. On est dans une courbe ascendante par rapport à l'opinion publique. Le pouvoir ils ont vidé l'Algérie de ses compétences. Combien de cadres algériens qui ont quitté l'Algérie à partir de 2006 et plus de 2000, plus de 100 000 cadres. Et quand on parle d'un cadre, c'est Bac+5 qui ont quitté l'Algérie. Tout l'environnement actuel, si on le prenait tel qu'il est, normalement, il devrait y avoir une explosion à venir. Mais, Inch'Allah, un changement, une transition dans le Pacifique, Ariawin, Arwin Ilhan, Arthalouis, et Arvema Karn, Sqavaili, Ma. يعطيك الصحة. الحمد لله ما غلطاش والله. يعطيك الصحة توفيق أيما نشكر الطاس نبوض ثقيرة في يعني ثديا تبوا ساقي ونشكرها يوكي يمكن الحرمي قلاني كنا مثلا سليمان بن عدي توفيق يقلاني كنا يعني تم زوت ان شاء الله ماشي لا ديرنيير فوا ابن القيسن سي جو برونونس بيان سون نو مثلا من ناد عسلامة يعطيك الصحة مثل هذا كذا ونديني غير ثملي النظام ان شاء الله اتمنى غاون الخير لهنا السلام عليكم ورحمة الله تعالى.